ساجد علی پوری صاحب دی آزاد نظم دوستاں دی نظر۔ اساں نہ سجھ ہیں جو سوجھلا ݙیوں، اساں نہ چندر ہیں جو چاندݨی ݙیوں، اساں نہ تارے کٹوں جگارے، کھڑے اندھارے اچ روشنی ݙیوں۔ اساں قلندر قطب ولی نئیں، کتھائیں خدا ݙیوں، کتھائیں خودی ݙیوں۔ اساݙے ہتھ وچ ہدایتاں نئیں جو کر فرشتے کوں آدمی ݙیوں۔ کہیں کوں جنت دی ݙیوں بشارت، کہیں کوں دوزخ دی ݙے تڑی ݙیوں۔ کہیں کوں سیجھیں تے موت لکھ ݙیوں، کہیں کوں سولی تے زندگی ݙیوں۔ اساں خدا نئیں جو بھیڄوں ابلیس، نال پٹھ ہک ولا نبی ݙیوں۔ ساکوں تاں ہووݨ دا ہوش کینی، ہسے تاں ہیں اپݨی ذات کیتے۔ اساں نئیں کعبے دے وانگ کالے، کوئی ساݙو منہ کر نماز نیتے۔ ساکوں تاں پاڳل وی پاڳل آہدن۔ ہور سئیں، اساں تاں اپݨے دھیان وچ نئیں رہوں، کہیں دے کیا دھیان تیں۔ ساݙا نہ دھرتی دی کنڈ تے تخت اے، ساݙا نہ قبضہ ہے آسمان تیں۔ رلی ہوئی روح ہیں رکھیپے وانگوں، اساں زمانے دے ہیں گراں تیں۔ اساں شکاری دے تیر وانگوں، سوار زندگی دی ہیں کمان تیں۔ اساں تاں بتھی قبر تے رلدے، آوارے پھل وانگ ہیں جہاں تیں۔ ساکوں تاں سہہ ہے جو ساݙا ہووݨ، ساکوں نہ ہووݨ انا دا سہہ ہے۔ اساں تاں ریتڑ تے لکھیا حرف ہیں، ساکوں تاں جھولا ہوا دا سہہ ہے۔ ساݙا تاں اپݨا اندر ویران اے، ہے پیندی سونہہ چک چودھار ساکوں۔ اساں نہ ہیرے، اساں نہ موتی، جو سینے سانبھن بازار ساکوں۔ اساں تاں بے اختیار لوک ہیں، کہیں تے کیا اختیار ساکوں۔ کوئی بھروسہ نہیں جو کیلھے زمانہ چھوڑے گزار ساکوں۔ ساکوں تاں پل پل زہر دے گھٹ ہن، ساݙے کیا تھوݙیں توں کھیر وتے۔ اساں نہ جوڳی، اساں نہ جھنگ ہیں جو ساݙے اندر کوئی ہیر وسے۔ اساں تاں ٹردے ہوئے چٹے جھڑ وانگ چھاں کریندے گزر ویندے ہیں۔ یا تھیندوں محبوب ہر نظر دے، یا اپݨے نظریں توں گر ویندے ہیں۔ جے گر ویندے ہیں تاں دل دے غم وانگ اپݨی اکھ توں نتر ویندے ہیں۔ کݙہیں تاں لفظیں دا پا پوشاکاں سنور ویندے ہیں، سنگر ویندے ہیں۔ جݙاں سنگردوں سراں توں گھن کے ثریا توݨی اسر ویندے ہیں۔ اساں تاں شاعر ہیں شعر دی راہ شعور دے وچ اتر ویندے ہیں۔ اساں مزاور ملنگ نئیں، ساݙی مزار پیا کوئی پلیت جوڑے۔ اساں نہ مسجود ہیں جو ساݙے کیتے کوئی ساجد مسیت جوڑے۔ ساکوں تاں پاڳل وی پاڳل آہدن، ساکوں تاں پاڳل۔